آغاز یک هفته دیگر رو به همه شما بینندگان عزیز شد باش. میگویم ساعت به وقت پراگ 7 است و فرصتی است که من برای شما اخبار تاجیکستان و جهان را معرفی میکنم. برای اون که روزتون را با رادیو زودی شروع میکنید مینا داریم و نخست درباره وضع باد و هوا چون همیشه معلومات میدیم. هوا امروز در پراگ قرارگاه مرکزی رادیو زودی ابریز و تا 8 درجه کار می شود. در مسکو امروز باران میبارد و حرارت به 6 درجه خواهد رسید. در دوشنبه هم امروز هوای ابری پیشگویی شده است. روزانه حرارت 12 درجه را تشکیل خواهد داد. چهارشنبه علاوه تفاوضخوان جوان توجیک در موسم اول سنترال ایژیا's گوت تالنت پیروز شد. پیروزی او در پی آوازدهی ساکنان منطقه آسیای مرکزی به دست آمد. این آوازخوان توجیک یکی از 12 شرکت‌دار دور نهایی آزمون بود. مراسم روز 22 دکامبر در شهر نورسولتان قزاقستان برگزار گردید. چهارشنبه 21 ساله و پسر اقنظر علواتوف آوازخوان توجیک است و در شهر خوروغ ولایت مختار کوهستانی بدخشان زاده و در دوشنبه بزرگ شده است. قبلا اشتراکداری آزمون‌های آواز طلایی و پروین در تاجیکستان بود. آزمون بین‌المللی سنترال ایژیا's گوت تالنت در 10 کشور دنیا برگزار شده است. امسال این آزمون در تاجیکستان و قرقیزستان و ازبکستان و قزاقستان برگزار گردید. در این آزمون از 4 کشور داوطلبان زیادی اشتراک کرده هنر و توانایی‌های خود را به نمایش گذاشتند. از تاجیکستان در این آزمون افراد علایده و اینچنین گروه رقصی پدیده اشتراک کردند. مقامات بانک ملی تاجیکستان به مشتریان شبکه زلاتای کرونا اجازه دادند پولهای فرستاده خود را که در این نظام بند مانده است دوام 2 روز باز پس بگیرند. دهها شهروند تاجیکستان شکایت دارند که پیش از فعال شدن مرکز پولگذرانی به واسطه نظام زلاتای کرونا به کشور یا از داخل کشور به خارج پول فرستاده بودند و آن را باز پس گرفتن نمیتوانند. مسئول دفتر مطبوعات بانک ملی تاجیکستان روز 22 دکامبر به رادیو زودی گفت شهروندانی که مبلغ انتقالیشان را از تاجیکستان توسط نظام زلاتای کرونا فرستاده بودند میتوانند روزهای 24 و 25 دکامبر سال 2019 از تشکیلات قرضی کشور بگیرند. همزمان مبلغ‌های انتقالی که توسط زلاتای کرونا در داخل کشور انجام داده شده است یعنی از یک نوعیه به نوعیه دیگر به شهروندان برگردانیده میشوند. در جواب به این سوال که آیا مهاجران توجیکی به واسطه زلاتای کرونا به کشور پول فرستاده بودند و پولهایشان بند مانده است چی خواهند کرد، همصحبت ما گفت آنها نیز میتوانند دوام 2 روز مبلغهایشان را از بانک‌های روسیه بگیرند. در همین حال کارمند یکی از بانک‌های تاجیکستان به ذکر نامش گفت پول زیادی از شهروندان در نظام زلاتای کرونا در مانده است ولی او از آوردن رقم مشخص خودداری ورزید. بانک ملی تاجیکستان از 3 دکامبر سال 2019 مرکز یگانه پروسسینگی را فعال کرد که من بعد همه مبلغ‌ها به کشور تنها توسط این مرکز وارد می‌شوند. تا حال نظام‌های یونیسترین و کانتاکت به آن همراه شدند. نظام زلاتای کرونا که در گذشته بیش از 80% پول مهاجران به واسطه آن انتقال می‌شد شرط‌های بانک ملی تاجیکستان را پذیرفته است. هنوز سالها درباره کار این مرکز زیاد است ولی مقامات به پرسش‌های چالش برانگیز جواب نمیدهند. عین زمان شکایت مهاجران و نزدیکان آنها درباره فرستادن و گرفتن پول کم نشده است. بر اثر صدمه مسافربری حامل مهاجران در ولایت ولگاگراد چندین نفر زخمی و به بیمارستان برده شدند. مقامات وزارت کارهای داخلی روسیه روز 22 دکامبر گفتند که مسافربر به یک کماز برخورده است. با اطلاع رسمی در مسافربر 56 نفر قرار داشتند که 4 نفری از آنها از قزاقستان، 2 نفر از تاجیکستان و باقی مانده از ازبکستان بودند. بعضی از کاربران رادیو زودی از ولایت ولگاگراد و از محل حادثه عکس و ویدیو فرستادند. به گفته آنها در محل حادثه ماشین آتش نشانی یاری تجلی و پلیس ایستاده است. یکی از کاربران گفت اتوبوس حامل مهاجران از روسیه به ازبکستان برمیگشت. درباره وضع سلامتی شهروندان تاجیکستان چیزی گفتن نمی شود. رسانه‌های روسیه درباره مجروح شدن شهروندان قزاقستان خبر دادند. با وجود سفر پرمشقت و خطرزا به واسطه مسافربرها مهاجران بیشتر از این راه به روسیه می روند و یا از آنجا به وطن برمیگردند چون نرخ بلیط هواپیما طوری میدانیم به گفته آنها گران است و نه همه امکان خریدن آن را دارند.
додгоҳи дуюми ҳавзавии низомӣ рӯзи 20 декабр як зодаи тоҷикистон Эмом Бурҳоновро барои талоши тарконидани қатори сабсанд дар хатсайри Санкт-Петербург дар соли 2017 ба 22 соли зиндон маҳкум кард. хабарнигори оҷонсии Интерфакс аз дохили толори додгоҳи Москав хабар дод, ки додгоҳ ҳукми худро дар як мурофиаи сайёр эълон намуд. додгоҳ Бурҳоновро аз рӯи моддаҳои нигаҳдории ғайриқонунии силоҳ дар як гурӯҳи созмонёфта, ташкили созмони террористӣ ва ширкат дар он ва суиқасди анҷоми таркиш дар ҳайати гурӯҳи созмонёфта гунаҳкор эълон кард. хабарнигори Интерфакс гуфт, Бурҳонов гуноҳи худро дар додгоҳ эътироф карда гуфтааст, ки танҳо худаш дар содир кардани ин ҷиноят гунаҳкор мебошад. дар нақли қавл аз Бурҳонов оҷонсӣ навишт: ман хато кардам, ман дар ютуб наворҳои куштори занон ва кӯдаконро тамошо мекардам ва мехостам, ки ба ин хотима дода шавад, вале ман хато кардам. додгоҳи ҳавзавии низомии Москав дар як ҳукми худ 12 июл 7 шаҳрванди Тоҷикистон барои тайёрӣ ба тарконидани қатори сабсанд дар соли 2017-ро ба муҳлатҳои тӯлонӣ аз 15 то 21 соли зиндон маҳкум кард. додгоҳ гуфт, ки ин нафарон ба узвияти созмони мамнӯи давлати исломӣ шомил шуда хостанд қатори хатсайри Москав Санкт-Петербургро бетар кунанд. дар ҳодисаи 13 июли соли 2017 қатор аз боло як маводи оҳанӣ гузашта, вале аз рӯи оҳан берун нашуд ва танҳо 5 қатори он осеб дид. хисороти ин ҳодиса 55 миллион рублро ташкил дод, ки мегӯяд мақомот ҳеҷ нафар аз маҳкумшудаҳо бо ин иттиҳом розӣ нашуданд ва худро бегуноҳ гуфтанд. эмомалии раҳмон, раиси ҷумҳурии Тоҷикистон, ҳангоми мулоқот бо ҳамтои русаш Владимир Путин масъалаи авфи муҳоҷирони ғайриқонунии тоҷик дар Русияро баррасӣ кардааст. дар ин бора дафтари матбуоти раёсати ҷумҳурии Тоҷикистон рӯзи 20 декабр хабар дод ва гуфт, дар мулоқот дар ин рӯз рафти татбиқи тадбирҳо оид ба ҳалли масъалаҳои муҳоҷирати меҳнатӣ, бахусус масъалаи эълони авфи навбатии муҳоҷирон аз ҷумлаи шаҳрвандони Тоҷикистон дар Русия муҳокима карда шуданд. дар ин хабар гуфта нашудааст, ки авфи навбатӣ кай ва чӣ гуна сурат мегирад. русия соли 2017 ба даҳҳо ҳазор шаҳрванди Тоҷикистон иҷоза дод санадҳояшонро қонунӣ кунанд. мулоқоти раҳбарони ду кишвар дар шаҳри Санкт-Петербург ва дар ҳошияи нишасти ғайринавбатии сарони кишварҳои узви иттиҳоди давлатҳои мустақил сурат гирифтааст. дар Русия феълан бештар аз 1 миллион нафара шаҳрвандони Тоҷикистон кору иқомат мекунанд. теъдоди зиёде аз онҳо ғайриқонунӣ ҳастанд. ҳукумати Тоҷикистонро пайваста танқид мекунанд, ки барои ҳимоят аз ҳуқуқи муҳоҷирон ба қадри кофӣ саъю кӯшиш намекунад ва онҳоро ба ҳоли худашон гузоштааст. дар Русия мемонем, пешбинӣ мешавад, ки имрӯз президенти Русия Владимир Путин дар маросими ифтитоҳи як пули зидду нақиз, ки Русияро бо нимҷазираи ишғолшудаи Крим мепайвандад, иштирок кунад. аслан кӯпрук пештар ифтитоҳ ёфта буд, вале сар аз 23 декабр он барои равоии қатораҳои роҳи оҳан боз мешавад. Украина, Иттиҳоди Аврупо ва Иёлоти Муттаҳидаи Амрико сохтмони ин пулро маҳкум намуда таъкид карданд, ки он хилофи соҳиби истиқлолии Украина мебошад. кишварҳои ғарбӣ бар зидди ширкатҳое, ки дар сохтмони ин пули 19 километра ҳамкорӣ карданд, таҳрим ҷорӣ намуданд. ин пул барои рафтуомади мошинҳо дар моҳи майи соли 2018 ифтитоҳ ёфта буд. мансабдорони амрико эълон карданд, ки дар Афғонистон аснои иҷрои амалиёт як сарбози нима амрикоӣ ба ҳалокат расид. номи ин сарбозро эълон накарданд, то ин ки ибтидо хешу ақрабояшро огоҳ намоянд. хабаргузории Франс пресс иттилоъ додааст, ки гурӯҳи Толибон масъулияти куштори сарбози амрикоиро бардошт гирифтааст. сухангӯи Толибон Забиҳуллои Муҷоҳид тавассути шабакаи иҷтимоии WhatsApp изҳор намудааст, ки Толибон як мошини низомиёни амрикоиро 22 декабр дар ноҳияи Чордараи вилояти Кундуз мунфаҷир намуданд. соли равон дар Афғонистон камаш 12 сарбози хориҷӣ кушта шудааст. дар Афғонистон наздик ба 20 000 сарбозу афсари хориҷӣ мустақар мебошанд, ки 14 000 нафарашон амрикоӣ мебошанд. президент Доналд Трамп ба талош дорад, ки ҳузури 18-солаи сарбозони амрикоӣ дар Афғонистонро хотима бахшад. ӯ дар соли 2016 ба интихобкунандагонаш чунин ваъда дода буд. президент Трамп соли 2020 бори дигар барои курсии раёсати ҷумҳурии Иёлоти Муттаҳидаи Амрико сабқат хоҳад кард. рӯзи 22 декабр дар Ӯзбекистон интихоботи парлумонӣ баргузор шуд. ин нахустин интихоботи Маҷлиси олии он кишвар аз замони ба қудрат расидани Шавкат Мирзиёев дар соли 2016 аст. қарор аст натиҷаҳои ибтидоии интихобот баъд аз зуҳри 23 декабр эълон шавад, дар ҳоле ки Мирзиёев ваъдаи ислоҳот додааст. баъзе таҳлилгарон аз маҳдудиятҳо суҳбат мекунанд. созмони амният ва ҳамкории Аврупо, ки ҳайати вижаро ба Ӯзбекистон фиристодааст, гуфт баъзе аз камбудиҳои интихоботҳои гузашта ҳанӯз ҳам мушоҳида
بریده می شود. سازمان دیدبانی حقوق بشر یا هیومن رایتس واچ هفته گذشته گفت ازبکستان ماه فوریه به قانون انتخابات چند تغییرات وارد کرد، اما اصلاحات نتوانست امکان انتخاب نامزدهای واقعی را برای رای دهندگان فراهم کند. در گزارش گفته شده از 5 حزب ثبت شده بر اساس محدوده از جانب حکومت مقرر شده عمل میکنند و هیچ یک حزب و یا نامزد مستقل به انتخابات راه دادن نشد. در انتخابات پارلمانی ازبکستان نمایندگان 5 حزب سیاسی برای وارد شدن به نهاد قانونگذار تلاش کردند. پالاتای پایانی پارلمانی ازبکستان از 150 کرسی عبارت است. در حال حاضر بیش از 50 کرسی آن را حزب لیبرال دموکراتی ازبکستان در اختیار دارد. و یک خبری ورزشی نیز هست. 42 ورزشگر تاجیک برای نتیجه های به دست آوردهشان در موسم سال 2019 در مسابقات قهرمانی جهان و آسیا جایزه پرزیدنت تاجیکستان را خواهند گرفت. در این باره روز 19 دکبر امر رئیس جمهور به تصویب رسید و در آن گفته می شود برای این کار 911250 سومانی جدا کردند. مقامات میگویند این پول از فوند ذخیروی پرزیدنت است. این در حالی است که تاکنون کسی از تاجیکستان به بازی‌های تابستانه المپیک سال 2020 در توکیو را خط نگرفته است. در بین ورزشگرانی که به دریافت جایزه پرزیدنت مشرف شدند ورزشگران معروف دلشاد نظرов، بهادر عثمانов، کامرانشاه اوستوپیریان، تیمور رحیمov و سامان محمد بیکов هستند. باید گفت شماره زیادی پیشنهاد شدگان را ورزشگران جوان تشکیل میدهند که در مسابقات قهرمانی آسیا میان نورسان و جوانان با مدال ها سرفراز گشتند. ولی امسال یگان نفر از تاجیکستان در نمادهای المپیک ورزش در مسابقات قهرمانی جهان میان بزرگسالان مدال به دست نآورده است. مطابق قرار حکومت تاجیکستان به ورزشگران برای مدال طلایی بازی‌های المپیک 300,000 سومانی، برای مدال نقره 250,000 سومانی و برای مدال برنجی 200,000 سومانی سپرده می شود. در این قرار اینچنین حجم مبلغ مکافات پولی به غالبان و جایزه‌داران مسابقه‌های قهرمانی جهان و آسیا و بازی‌های آسیایی مقرر شده است. با مبلغ از همه بزرگ یعنی 300,000 سومانی قهرمان بازی‌های تابستانه المپیک سال 2016 در ریو د ژانیرو دلشاد نظرов مکافاتانیده شده بود. و حالا از قرب اسعار خارجی برای امروز میگیم که از طرف بانک ملی هر روز تعیین کرده می شود و این گونه است: $1 9 سومانی و 69 درم، 1 یورو 10 سومانی و 75 درم و 1000 روبل روسی برابر است به 155 سومانی و 30 درم، یعنی خیلی بالاتر از هفته گذشته است روبل روسی. با سپاس از یکایک شما بینندگان عزیز برای همراهی. من همه شما رو بازم در دوام روز با خبرهای تازه منتظر خواهم بود. روزی خوب داشته باشید و هفته خوبی کاری در پیش باشد.